چی موسم امروز؟ واقعا که موسم که عاشقانه، همیتر موسم دو نفریه، دو نفری. امو شاعر نمیگه که خدا قسمت کنه اینطور نوشته، تو خو باشی مه ده پالوی تو ششته. اگو رایی که سنتو توخ موکنم، بگم قربان تو شونم ای فرشته. او بیننده عزیز، چی حال احوال، صحت بدن، اوقات شریف، مجاز لطیف، تاید و راید، خوشحال، بیدار، قند نبات، شاخه شمشاد از بروری یا از مری‌آباد. بیننده عزیز، امروز خبرهای تازه از شار ملبورن استرالیا درم برای شم که ما تقریبا اینجی 22 سال میشه در ملبورن زندگی نم و امروز که ساعت 9 بجه و چند دقیقه یک ارتکویک آمد، یعنی زلزله شد در ملبورن. توخ نی لاله جان عزیزه که چی بیجرگیه، یک نفر برادر جان عزیز بدنی ده دیس چی از تشناب همیتر توتاک دستن برو بر شده، یک قیچه تنبو ده منی تنبویه، یک شی ده برونی تنبویه. ما گفتم دیونه، دیونه ساده سخی. گفتم لاله، د افغانستان د پالوی ازمو هر روز برادر جان عزیز انفجار و انفلاق و بیدر راکټ لانچر و پیکا و بم دیستی. پورتم کد گډم، دیگهش پورتم کد گډم، دیگهش پورتم کد بیسم گډم. دیگه زلزله هم واقعا اگر راست بگم شدید زلزله بود، یعنی که 20 سکند یا 19 سکند بود. بسیار بد جب می‌داد لاله، او جب داد، او جب داد لاله. اینمیتر خدا شاهده که ایتا جب دیدون بدیر ما اوش نکدادم. سلام و احترامات خدمت یکایک شما بیننده عزیز. خدا کنه که جور و صحتمند و سر حال باشین. او بیننده عزیز، چی حال احوال، صحت بدن، اوقات شریف، مجاز لطیف، تاید و راید، خوشحال، بیدار، قند نبات، شاخه شمشاد از بروری یا از مری‌آباد، نور چشمان، آفت جان، گل زعفران، تو را دوست دارم از دل و جان، فرق نداره تو از کابل یا از بامیان، امنیت تانه بگیره قماندان، او گل زعفران، الهی تو شوی واله بغلان. جانم هستین عزیزای دل، ممنون و مشکور از یکایک شما که شما بیننده چینل سروری هستین. Welcome to چینل سروری، یعنی که خوش آمدین در چینل سروری. بیننده عزیز، امروز خبرهای تازه از شار ملبورن استرالیا درم برای شم که ما تقریبا اینجی 22 سال میشه در ملبورن زندگی نم و امروز که ساعت 9 بجه و چند دقیقه یک ارتکویک آمد، یعنی زلزله شد در ملبورن. دمی قدر دیر که ما اینجی زندگی کرده بودم، زلزله ما اوش نکرده بودم، یعنی که یه زلزله شد لاله، مردم به حد ترس خورده بود که تو چی موگی که ما امزو دکان امیتر ما فکر می‌کردیم که ما خودم منده‌ایم، چطوری تر جب مخورم. بس پالوی ازما همکارایم بود، دیدم که امی برقای دکان درو شور خورده ریه و درو چی مونه قابا شرنگ شرنگ کده ریه. بس توخ کدم که همکارا ره گفتم زلزله، امزی دکان خود خو بور کدی ده برو. توخ نی لاله جان عزیزه که چی بیجرگیه، یک نفر برادر جان عزیز بدنی ده دیس چی از تشناب همیتر توتاک دستن برو بر شده، یک قیچه تنبو ده منی تنبویه، یک شی ده برونی تنبویه. برادر جان عزیز، یک تو سر قفس ده برادر جان عزیز، آو شیو نک ده موتر پر قف ده برو توتاک دم ده خالی یک دنه امزو ټوال گردی کون خو فیت کده. لاله چی سین بود، چی بیجرگی بود خو. خدا نجات بده لاله، ای مردم بدی ره ندیده خو. واقعا اینا باید بسیار تشکر کنه که اینا استرالیا ملک دره در اینا یه دیو نیه. دویمی دیگه برادر جان عزیز، از ما پرسان کد که های سروری، امی همسایه، امی نیبر ما که گردگوشه استه، سروری چطور است؟ اگو چیز میز خطره مطره خو نیه، ترس خو نخورده؟ ما گفتم دیونه، دیونه ساده سخی. گفتم لاله، د افغانستان د پالوی ازمو هر روز برادر جان عزیز انفجار و انفلاق و بیدر راکټ لانچر و پیکا و بم دیستی. پورتم کد گډم، دیگهش پورتم کد گډم، دیگهش پورتم کد بیسم گډم. گفتم دیونه، مو ده ای چیزا عادت کده، فهمیدی؟ مو ده ای چیزا ترس نمخوری لاله. دیگه زلزله هم واقعا اگر راست بگم شدید زلزله بود، یعنی که 20 سکند یا 19 سکند بود. بسیار بد جب می‌داد لاله، او جب داد، او جب داد لالی، اینمیتر. خدا شاهده که ایتر جب دیدون بدیر ما اشنک دادم، لیکن هیچ زلزله نبود. ما ریزه بودم ده افغانستان، خوب ده یادم منده، خدا بیامرزه آبی مزی هم زنده بود. مو ده ولسوالی ده‌چوپان ولایت زابل مششتی. شمو یقین کن که اگر کم زلزله آمد، یو لحظه لحظه میماد، هر 5 دقیقه بعد میماد. یعنی ما بخت خاو لیده دم، خدا بیامرزه آتی مزیا، شاو تیر ماه سال بود، مور ده بلی کا، ده پشت خانه کا بود خرمو، ده بلی کا خاو دادی. و صبح بل شدم لالی که ما یک ده تای کا گم شدم، کم ریزم بودم. 1 ساعت پورا چارشاخ کا ره بل مکد بلی ما که آقای سروری ده کجایه. اونو تر زلزله، اونو موگه لالی ای چی زلزله بود. خب بهرحال ای مردم بدیر اشنک ده دیگه، ترس مخوره دیگه. دیگه دوستای عزیز، موضوع همی بود امروز، خبرای داغ که ده ملبورن بعد از ای سالا زلزله کد. امو رقم بیننده عزیز، خبر دوم است که ده پیش دندنونگ پلازا کسته امی وکسین کرونا فایزر کسته نه وقت می‌خوایه نه اپاینتمنت می‌خوایه. امو وقت که بوری، ده روزا شلوغ نیه. امی گفته انگریزا که استریت اوی دمو لحظه وکسین کده، بس برو بخیر. بیننده عزیز، قصه ازی وکسین کنم که از اینا لگو 3 ماه 4 ماه پیش بچه را که مگفت باین واکسین کن یا مو مگفت بوری وکسین کن، او بچه امی ای خو آخر شی جبری مشه. بچه هم نه بچه سروری دیونه شده، خدا خبر او چی است، منی ازو چیپه چی است. او برادر جان عزیز، ده جان آدم رینه، آدم را دیونه کنه، چطور کنه؟ به خدا اگه که ما واکسین کنم، کی ده ضرب زور بای کنه؟ برادرای عزیز، روز جمعه که بود، امی کسایی که ده بلدینگ سایت، یعنی که کسایی که ده کنسترکشن کارای ساختمانی مکد، اونا را گفت تا که وکسین نکدین دیگه سر کار امده نمی‌تونین. لالای امی ره نگی بلا ره بگی، روز یو لفتیش کمزون تیر شدم که مردم ها قدی کمبل خود لپیٹ کده. 3 بجه شو ما ده کار مورم، 3 بجه شو قدی کمبل لپیٹ کده، ټوکری منیش بوسراغ، چای ده دست شی ده لاین استه. 10، 12 نفر امزی بچای افغانی استه. امی سنشتونم، او زوی تو پلانی نی؟ مگه استم. اینجا چیز کار نی زوی؟ دور جان تو بقد بگی تور بلی تابوت بسته کده، قدی کمبل خود خو لپیٹ کده، چی گبه؟ مگه بچه هم ده که وکسین کنی. ما گفتم زوی بچه شو امروز خو مگفتی ما ولا اگه بلا قتل خو سر از مو وکسین بیتنه. گفت لالی زور بسیار بچی ده. گفت مور روزی جمعه گفت اگر دیگه وکسین نکنید، دیگه نمی‌تونین سر کار باین، باید جبریه که وکسین کنید. امو رقم دوستای عزیز تونم که ترماس چای ده دست شی، منی شی، منی ټوکری یک بلوک بوسراغ، برادر جان مسکوت، نان خشک رم قد شی گوشت مشت پیت کده رول جور کده ورده امیتر برگر ایسته. دیگه بگه بچه بیله دیگه مو ده 6 گھنٹه 7 گھنٹه بعد واری بای امی وکسین کنی ولا نمشه. دیگه عزیزای دل، آدم باید قدی قانون هیچ وقت سرکشی نکنه. اگر قانون را قصد نکدی، اونه زنده مثال شی مملکت عزیز از مو، مملکت افغانستان که هیچ کس د غم قانون نیه، هر کس آمد جیب خود خو پر کده موره، اونو تر مشه. د اینجی قانون قاعده، مردم باید دمو رول دمو قانون راه بوره. و عزیزای دل، بعضی کسا بازم مگه ما وکسین ننم، توخن این نمشه. آدم باید آخر شی وکسین کنه. ما خودم وکسین کدم، هیچ گپ نیه. نه برادر جان منی جان ما آین ربایه نه دیگه. گو دنه دخترو منی تیک تاک تونی برادر جان عزیز، خورده خورده بقد گونی آرد جور ازو برادر جان عزیز قدر پورا خود از مایه. بلی ازو قاشق که ملاو و جور ازو برادر جان عزیز قدر یک دنه موتر لمبرگینی و خو قاشق ازو تانه مپره بقد سرک بایپاس لیکلانا. دیگه مو مگه این آین ربا او تانه مپره. دختر میگه بچه هم خوراک را کم کو، فهمیدی؟ دیگه ولا که اونجا اگه پشام قیق میشه تو چی که اونجی قاشق استه شنه. یعنی تا قصه برادر جان عزیز. دیگه تشکر که بیننده چینل سروری بودین. اگه ویدیو خوش شما آمد، چینل سروری را لایک و سبسکرایب از یاد شی نره. عزیزای دل، اگر ویدیو را لایک کنید، بس یوتیوب کسته ویدیو را بالا میره. چی موسم امروز؟ واقعا که موسم که عاشقانه، همیتر موسم دو نفریه، دو نفری. همو شاعر نمیگه که خدا قسمت کنه اینطور نوشته، تو خو باشی ما ده پالوی تو ششته. اگو رایی که سنتو تخم کنم، بگم قربان تو شنم ای فرشته. واقعا فرشته. فرشته جان کجایی؟ چرا ده پرسانم نمیایی؟ آقای سروری، موسم دو نفریه که یک نفریه؟ تو خو تنها رهی دیونه. امونه موگه تو که ده سمندر بوری، سمندر هم خشک موشه. اگه خشک نشد نمکین موشه، اگه نمکین نشد سالتی موشه، اگه سالتی هم نشد دیونه آخر شی. تو نیز منیش کچک سنگا سو یک دز منی سمندر. یعنی قسمت از مو لالی موگه قسمت که زله مده، ده اینجا مله مده، ده اول بی کوتل مله مده، ده هر جای مله مده. ویدیو ره تا آخر بیننده باشین. تشکر که بیننده چینل سروری بدین. عزیزای دل، اگر ویدیو خوش شمو آمد، چینل سروری را لایک و سبسکرایب از یاد شمو نره. بیننده عزیز، ویدیو را اگر لایک کنین، یوتیوب کسته ویدیو را خود شی پروموت مونه، بالا میره. دیگه لایک خو ره از مو دریغ نکن. هر کس که ویدیو را توخ کد یک لایک. اینمی تو ګرانه کتونکو، تاسو ته ښه راغلاست وایم په چینل سروری. چې ویډیو وکتئ، بلای ویډیو ته سبسکرایب او لایک وکئ. ام دغسې. عزیزای دل، از اینجی تیر موشدم، ای گل ماشاءالله چی خوب گل کده. ای گل را پارسال هم کم ریزه بود، ما بین یک ویدیو خو انداخته بودم. ما تازه یوتیوب شروع کردم پارسال و امسال هم از اینجی تیر شدم، ای گل را دیدم، گفتم بیا امی ره باز ویدیو کو. دیگه ای طرف هم ای گلی کسته، امی کوچه هم بسیار خوب درختای گل دره. دیگه ای درختا اینتر گل مونه ولی بار نمونه که مو بگی یگو چیز بار کنه، نه. اینه د لاین تونین تا شیوره کل شی امیتر درختای استه که بار سال گل مونه ولی بس بلگ مونه، اگو میوه ندره اینا. اینی گل کسته به قد کوشونی خرولیه، دیدین؟ بلی سر شی هم اموتر تاج دره و اینی سوش زبان شی، اینیش کوشون شی، اینی هم تاج ازی. سی کو، بالکل امی نقشه سر خرویه. خوشگله. د سال دو سه دفعه گل مونه. از این ما داشتم د یک جای دیگه که میشیشتم.